سرخط خبرها: تاجیکستان و قرقیزستان خط مرز را پورا معین کردند. قرب روبل روسی در برابر سومونی بلندتر شد. در تاجیکستان شروع از 1 январи سال 2025 حجم خدمت پولکی انداز جریمه ها زیاد می شود و امکانیت رایگان کسب و زبان آموزی برای مهاجرت به کشورهای بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب برای شهروندان تاجیکستان. درود بیننده عزیز، در نشر نوبتی برنامه نوید 7 روز از استودیوی RTJ مهمترین خبر و رویدادهای هفته اخیر را منظور شما می‌گردانیم. ایدیبکی سعید هستم و شما را در این برنامه همراهی می‌نمایم. تاجیکستان و قرقیزستان قسمی باقی مانده خط مرز را پورا معین کردند. راهبران هیئت‌های حکومتی تاجیکستان و قرقیزستان در توصیف قطعه‌های باقی مانده سرحد دولتی دو کشور به موافقه رسیده آن را پورا به انجام رسانیدند. در این باره امید خاور خبر داد. گفته می‌شود ملاقات هیئت‌های تاجیکستان و قرقیزستان اوید به معین‌سازی مرز دو کشور 4 دکبر در شهر بادکند قرقیزستان زیر راهبری سیمومین یتیموف و قمچیبک تشیف برگزار گردید. همزمان به گروه‌های کاری هیئت‌های دو کشور سپارش داده شد که بر روند تهیه حجت‌های نهایی دلیمیتاسیا شروع نمایند. تاجیکستان با قرقیزستان بیش از 987 کیلومتر مرزی مشترک دارد. 1000 روبل روسی دوام یک هفته از 96 سومونی به 105 سومونی بالا رفت. موافق بانک ملی تاجیکستان صبح 6 دکبر سال جاری 1000 روبل روسی به 157 سومونی برابر است. این در حالی است که هفته گذشته 1000 روبل روسی را به 96 سومونی وزن می‌کردند. اینچنین دلار ایمنی نیز در برابر سومونی کمی موقعش را استوار نمود. بانک ملی برای 1 دلار ایالات متحده آمریکا 10.8 سومونی معین کرده است. کاهش‌یابی و گرانشوی قرب روبل به زندگی ساکنان تاجیکستان تاثیر می‌رساند، زیرا شهروندان کشور اساساً برای مهاجرت مهنتی به روسیه می‌روند و پیش بردن زندگی عائله بیشتر از مبلغ فرستاده آنها وابسته است. بیش از 90% مبلغ وارد شده به تاجیکستان را نیز روبل تشکیل می‌دهد. مهاجرت به کشورهای پیشرفته بخصوص اروپا و کره جنوبی از کارگر زباندانی و ملکه کاری طلب می‌کند. اگر می‌خواهید ملکه کسبیتان را رشد داده وابسته به یافتن جای کار و یا پیش از سفر به خارج مشورت گیرید. مرکزهای کسب آموزی و خدمت رسانی در یکچند منطقه تاجیکستان کورس‌های کسب آموزی با طلبات بازار مهنت جوابگو را پیشنهاد می‌کند. کورس‌ها از 2 هفته تا 3 ماه دوام می‌کنند و کاملا رایگان می‌باشند. مرکزهای کسب آموزی 21 کورس را پیشنهاد می‌کند و همه شهروندانی از 16 ساله بالا می‌توانند در آنها اشتراک کنند. ختم کنندگان صاحب سرتیفیکات‌های بین‌المللی می‌شوند و به آنها در بازار داخلی و خارجی از جمله بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب جای کار پیشنهاد کرده می‌شود. همه خدمت رسانی‌ها در مرکزها در دایره لایحه بهترسازی ملکه‌های کسب آموزی و امکانات‌های با کار تامین‌شوی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی و بانک آسیای رشد پیشنهاد می‌گردند. رقم‌ها برای تماس در زیر اکران‌های شما. در ناحیه ظفرآباد یک جوانزن 28 ساله با گمان کشتار پسراندر نابالغش دستگیر شده است. در این باره وزارت کارهای داخلی تاجیکستان خبر داد. گفته می شود جسد نابالغ کامرانجان نیازوی 9 ساله در حجره خوابی منزل استقامتیش با علامت‌های مرگ مجبوری یافت شده است. حادثه شب 14 و 15 نوامبر در جماعت مهنت آباد این ناحیه رخ داده است. مقامات معین کردند که او با راه بوقی کردن کشته شده است. در گزارش گفته می شود که گمان بر شونده 2 سال پیش با پدر این کودک عائله دار شده، از 2 فرزند داشتن آگاه بوده و تربیت آنها را به عهده گرفته بوده است. نظر خود گمانبر درباره این حادثه گرفته نشده است. حالا نسبت این جوانزن با قسم 2 ماده 104 آدمکشی کودکس جنایتی پرونده جنایتی آغاز کرده شده، گمانبر شونده در حبس پیشکی قرار دارد. نسبت جوان 26 ساله ساکن ناحیه باباجان غفورov با گمان سرکشی از خدمت حربی پرونده جنایتی باز شده است. در این باره وزارت کارهای داخلی تاجیکستان خبر داد. گفته می شود این جوان 30 ایول سال 2024 از کمیسیون طبی کمیسریات حربی گذشته قابل به خدمت حربی دانسته شده است، ولی بعد گرفتن دعوتنامه به یگان سبب عذرناک به کمیسریات حربی حاضر نشده است. بر ضد این جوان موافق قسم 1 ماده 343 کودکس جنایتی پرونده جنایتی آغاز کرده شده است و تفتیشات ادامه دارد. موافق این بند کودکس جنایتی جوان را از 36000 تا 72000 سومانی جریمه یا تا 2 سال زندان تهدید می‌کند. در این باره نظر جوانیان نزدیکانش دسترس نیست.
дар тоҷикистон шуруъ аз 1 январи соли 2025 ҳаҷми хизмати пулакӣ андоз ҷаримаҳо зиёд мешавад. мувофиқи қонуни буҷет барои соли 2025 ҳаҷми нишондиҳанда барои ҳисобҳо барои соли 2025 аз 72 сомонӣ ба 75 сомонӣ боло бурда мешавад. бо зиёд шудани нишондиҳанда барои ҳисобҳо аз соли оянда андозҳо, боҷҳо ва ҷаримаҳо мутаносибан гаронтар мешавад. аз ҷумла ҷарима барои вайрон кардани қоидаҳои ҳаракат дар роҳ низ зиёд мешавад. инчунин ҳаҷми пардохтҳои ҳатмӣ, кӯмакпулиҳои иҷтимоӣ ва иловапулӣ низ тағйир меёбад. андозаи пардохт барои хизмати алтернативии ҳарбӣ низ бештар мешавад. мувофиқи ислоҳоте ки 31 июли соли 2023 ба қарори дар бораи тартиби адои хизмати ҳарбӣ дар ҳайати захираи давлати сафарбаркунӣ ворид карда шуд, пардохт барои хидмати алтернативӣ дар ҳаҷми 750 нишондиҳанда барои ҳисобҳо муқаррар карда шуд. қаблан ин пардохт ба 420 нишондиҳанда барои ҳисобҳоро ташкил медод. аз 1 сентябри соли 2023 бо ворид шудани ислоҳот пардохт барои хизмати алтернативӣ 51 000 сомонӣ ва аз оғози соли 2024 он 54 000 сомониро ташкил дод. аз 1 январи соли 2025 бошад ба 56 250 сомонӣ баробар хоҳад шуд. бояд қайд кард ки нишондиҳанда барои ҳисобҳо дар буҷети давлатӣ бо назардошти сатҳи таваррум ки барои соли дахлдор пешбинӣ гардидааст муқаррар карда мешавад. санҷиши иҷозаи вуруд ба Русия дар Тоҷикистон арзон шуд. шуруъ аз 1 декабр шаҳрвандони кишвар ҳаққи хизматрасонии маркази хадамоти шиносномадиҳӣ ва раводиди Русия дар Тоҷикистонро 153 сомонӣ пардохт мекунанд. қаблан ин марказ ҳаққи хизматрасонии 460 сомонӣ талаб мекард. хадамоти муҳоҷират ки маркази номбурда дар бинои ин ниҳод ҷойгир аст хабар дод ки бо дархости вазорати меҳнати Тоҷикистон арзиши хизматрасонӣ кам карда шуд. хадамоти муҳоҷират менависад ки маркази мазкур барои ашхосе ки хоҳиши кор дар Русияро доранд аз ҷумла санҷиши воридшавӣ, гирифтани иззи даст, муҳоҷирати қонунӣ, бехатар ва муназзам дар ҳудуди Русия ба фаъолият оғоз намудан мусоидат менамояд. ҳамзамон муҳоҷироне ки мехоҳанд ба Русия раванд дар ин марказ ба маблағи 66 сомонӣ метавонанд иззи даст ва акс гиранд. гуфта мешавад маблағи иззи даст дар Русия 3000 рубл аст. таври манбаъ менависад ин имконият медиҳад ки шумо дар фурудгоҳҳои қаламрави Русия мунтазири омодашавӣ ва назорати ҳуҷҷатҳоятон нашуда дар муҳлати кӯтоҳтарин аз санҷишҳои мақомотҳои салоҳиятдор бемамоният гузаред. намояндагии хадамоти шиносномадиҳӣ ва раводиди Русия дар Тоҷикистон дар шаҳри Душанбе, кӯчаи Айни 121 бинои хадамоти муҳоҷират ҷойгир буда аз моҳи майи соли 2024 кор мекунад. бинандаи азиз, ин барномаи навиди 7 рӯз буд. муҳимтарин хабарҳои Тоҷикистонро бо сарфи ками вақт аз сомонаи Ёртуҷе ва саҳифаи он дар Telegram, Instagram, Facebook, YouTube, TikTok, ВКонтакте пайгирӣ намоед. хайр.